سلام تعني هابلي كوراتن فتواتن تخطاتلتي مدف سابوين تاي مسلمون كم تلمود هنا الساعة زحرنا يوم حزرتن وانا ونزلنا هم زيناتات عزنا لكم مسئلنا نسانا مكتالكم نعدم فلما قند نتفاتهم نباقهم كنابل كتما مقاله حزوون أف كبير واترقص إلا تركب ما تقعت بوم بكم استفزما وندا تقلص يركب حزي كاف كتما مقاله زبزحنا سبر زينا كنا كافلوكم منا تكالات متتر زبالة مقلص زرقي حللو تأمت انتاي بلت نفيدرال منقصخة انتاي كتبل عطنققت أمد لونا ترخبو توسخ حبريتا يوم منقصي إيثوبيا مسفانو تعريق زبل دراما حيزوك الكل ولا كوانتبل أوش تحيد الدقائق بفانو درامو فشلو اللوم زرزرو أبي مدلونا خطرقو أخم كبراتن فتواتن تقاتلتنا زيو من قالو تنزكات عليتهم مدلونا سكافس أما بمسرح تقاتلون عدم لايك كومنت شير سبسكرايب مكبر كيد زنقو منقسي كل الأمحرة مثل نيامارا فانو هزباو جنبار أفسم معنات بسيحة كبل مجلس الزرقحهم أتي مجلسي لهم عن تستزرقح انتخونه نعمتات كايد سأل حكوينات كبك كله زيتو العكوينات ون بخوينات يودان بزبل حسابه نابسم معنات مسينا لنا زبل مجلس ولا قوى أن تتزرقحن أب مصراته يامارا فانو هزباو جنبار زلعال إجام زنبرو اسكندر نقاقن اتتبسيحو مزيتا بخال السمم عنات تتحيزو زفلتونا قريلن كبل أبه زرقو حبريتا تغيسولو از قداه نعي أي ملكتنن كبلون أبتي زرقو حبريتا زتقس انتخون منقستي إيثوبيا جن أبز قنيات كاب فانو كديعو كم زمز زنقرلو كابتن مارس رشا ست زيتا بخال والكسب وكيل فانو بمقبار أبسم معنات بزيحنا بزبل دراما كعطو كيليو از دراما ببركز زبولو جنات كمك قلد غيرو زتوسد انتخون منقستي إيثوبيا جن أبه كم زي عينت زودق بوليتيكاوي صواتا مئتاو ببركز زبول أكالات كبيد نعفيتا انداقت أمو يرقم أبه زقصولو الساعتات ون كالوت عمرار حقو جلفانو نمجلس منقستي إيثوبيا زقاوم مجلس تاتك زرقو تسبيت كم زقبر تتغيسولهم كابه بعل حدرها بورد تمزت خابه وانا مجلسي تكال اجرمت كال تقراي تمتن مجمره غزي بفتح برحقي شحن 950 كلتن عنقص 483 لحد ما بمسرته مزغبا محدران محبرات تكالات جبرت سنين بهراو كللاو منقس تقراي نمو حاسو وصا اواج قطري 327 ازبار كلتا شحن 10 حدن ببركي مقبار السناي ابي بيرو فتحي بهراو كللاو منقس تقراي زي تمزغبن نه حزب تقراي تكاليوم علامات مدما حويتن داغم هنص تግራይ مدغاف حزب تግራይ محبره ايكونومياوي اجرو كتكلن كتنسئن محجازن صقومات وغناتنا عبارسخ مخال مسرت بزغبر اغباب كحجزو مغباري كبل اتي مجلس تقيسلهم تمت نستطايشلو ناي مغبار سن علامه نمعوت بنا ايثيوبيا حق دنبي مسرت اب انفستمنت بموفر زي تفلالي كوبانياتات اطايشو كم فلفل اتوت كم زتقملن يفلطيوم إذن كوبانياتات إيثيوبيا سلطن فتحون إيكونومياوي عبير كترقاقزم اتوت منقستي كعبي لمعاتن إكسبورتن إندسترين كتمزم كمون سرح الدل عب مفتار جيدين إنا تصاوتها صنيحينين كوبانياتات مت بكوبريتيف من محدارن صفوفاتن قبري بمقفال دما بمنقستي إيثيوبيا أفلطون مسقانان إنا رخبا زمز مقانني فلتيم إذن كوبانياتات باتي جون سايداو كينات كبير عنوات كيساران ورارن زبزحن كوينو دحري مفرم وعلى السلام بريتورياون ناب حويت كملسا سرحتنياتاتن كونه ماناجمنتن زقالم صعرتات كغبرو صنيحم يم كابت زبصح عنوتن ورارن كيسارن غنا انكي حاويا انكلواون اذن تكالات حقن سرعتن اخبيرن بمنقسقس صفوف نحافت النبرتن محدرا كمون ناي فاينانسن اوديتن سرعت اتاتاتن اب منقسقس يركبا غلينا كوبانياتات مت اب ورح مسكرم 2018 عام تمرت قرما مستر دكتور أبي أحمد أبز ترخبله شوعي زور حجر مدرخ مناتزل على كفل تجبر تبخيلن بدرجة حجر أفلطو ناي بلاتينيوم ورق
ሽልማት ዝተገበረለን እዘን ኩባንያታት ሕግን ስርዓትን ኣኽቢረን ዝንቀሳቐሳ ጽፉፍ ዘመናውን ናይ ሒሳብ ስርዓት ዘለወን ሒሳበን ብስርዓት ኦዲት ዝገብራ ግብሪ ብስርዓቱ ዝኸፍላ ከምውን ምግባረ ሰናይ ስራሕቲ እናደገፋ ማሕበራዊ ሓላፍነተን ዝዋፃ ብሉጻት ኮኦፕሬቲቭ ዜጋታት እየን እዘን ኩባንያታት ንዓሰርተታት ዓሰርሓት ሰራሕተኛታት ስራሕ ዕድል ፈጢረን ብዘለወን ዓቕሚ ኣብ ምንቅስቓስ ዝርከባ ኮይነን ገሊአን ድማ ነቲ መንግስቲ ኢትዮጵያ ሒዝዎ ዘሎ ናይ ኤክስፖርት ሽቶ ንምዕዋት ናይ ኤክስፖርት ሸቐጥ ከፍርያ ኣብ ምድላው ዝርከባ እየን ይኹን እምበር ምክንያቱ ብዕል ብዘይተፈለጠ ኣገባብ ናይ ኩለን ትእምት ኩባንያታት ናይ ባንኪ ሒሳብ ካብ 24 ሕዳር 2018 ዓ.ም ብኣቆጻጽራ ግእዝ ጀሚሩ ብጅምላ ከም ዝተዓጽዋ ካብ ዝምልከተን ባንክታት ተገሊጽወን ኣሎ እዚ ዝኾነ ዓይነት ናይ ፋይናንስ ምርመራ ኣብ ልዕሊ እዘን ኩባንያታት ከይተኻየደ ብጅምላ ተወሲዱ ዘሎ ናይ ባንኪ ሒሳብ ናይ ምእጋር ተግባር ሕጋዊ ኣይኾነን ብኩናት ካብ ዝበጽሕን ዕንወትን ኪሳራ ንምሕዋይ ዝገብሮ ዘለዎ ጻዕር ድማ ዘመክን እዩ ብዘን ኩባንያታት ዝመሓደሩ ብዓሰርተታት ኣሽሓት ዝቁጸሩ ሰራሕተኛታት እውን ክብተኑ ዝገብር ማሕበራዊ ቅልውላው ዘስዕብ እዩ እዚ መንግስቲ ኢትዮጵያ ነዚ ኣብዘን ኩባንያታት ዝወሰዶ ሒሳብ ቁጽሪ ናይ ምእጋር ተግባር ዘይሕጋዊ ተግባር ስለ ዝኾነ መእረምታ ስጉምቲ ንኽወስድ ንሓትት እዘን ኩባንያታት ስራሕ ዕድል ኣብ ምፍጣር ኢኮኖሚያዊ ሕውየትን ዳግመ ህንጸትን ኣብ ምርጋጽ ግብሪ መንግስቲ ኣብ ምዕባይ ኤክስፖርት ኣብ ምድጋፍ ዘለወን ግደ ኣብ ግምት ብምእታው ከምውን ዘለወን ጽፉፍ ስርዓት ኮኦፕሬተር ምሕደራ ኣብ ግምት ብምእታው ዝተዓጽወ ኣካውንተን ብቁልጡፍ ክኽፈትን ስሩዕ ናይ ንግዲ ኢንዱስትሪን ስርሕን ክቕጽላ ክግበር ከም ዝግባእ ተጠቒሱሎም በዓል ሓደራ ቦርድ ትእምት 25 ሕዳር 2018 ዓ.ም ብኣቆጻጽራ ግእዝ ኣብ ዘርግሖ መግለጺ ጸዊዕሎም ከተማ መቐለ ሕዚ እውን ኣብ ወጥሪ ከም ዘላ እንዳተገለጸ ይርከብ ናይ ጥቕማ ሕቶ ዘልዕሉ ኣባላት ኣርሚ 31 ሕዚ እውን ኣብ ከተማ መቐለ ከም ዘለው ዝተጠቐሰ እንትኸውን ንድምፂ ወያነ ትግራይ ቴሌቪዥን ኤፍኤም መቐለ 104.4 ከም ዝተቆጻጸሩ እውን እንዳተገለጸ ይርከብ እዞም ሰለስተ ሚድያ ኣብዚ ሕዚ እዋን ስራሕ ሙሉእ ጠጠው ኣቢሎም ከም ዝርከቡ ክፍለጥ ተኻኢዱሎም እዚ ከምዚ ኢሉ እንዳሃሎ ዕጡቃት ኣርሚ 31 ንዋና ቤት ጽሕፈት ፕሬዝደንት ግዚያዊ ምሕዳር ትግራይ ደጀነ ቢሮ ከም ዝተቆጻጸርዎ እውን እንዳተገለጸ ይርከብ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት እስካዕ ሕዚ ንጹር ከም ዘይኮነ ዝተጠቐሰ እንትኸውን ኣብ መንጎ መሪሕነት ግዚያዊ ምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደን መሪሕነት ውድብ ሕወሓት እውን ዘተይካየድ ከም ዘሎ ዘመላኽቱ ሓበሬታ ተሰሚዑሎም ኣብዚ ኣኼባ ኣዘዝቲ ሰራዊት ትግራይ እውን ይሳተፉ ከም ዘለው ዝተጠቐሰ እንትኸውን ኣብዚ ኩነት ኣርሚ 31 ኣብ ከተማ መቐለ ኣብ ውሱን ከባቢታት ሰፊራ ከም እትርከብ ተጠቒሱሎም እዚ ከምዚ ኢሉ እንዳሃለወ መንነቱ ብዘይተፈለጠ ኣካል ናይ ቦምብ መጥቃዕቲ ኣብ ከተማ መቐለ ከም ዝተፈጸመ እንዳተገለጸ ይርከብ ኣብ ሓወልቲ ሰማዕታት ዝተፈጸመ እቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ሰብ ጉድኣት ከም ዘብጽሕ ዝተገለጸ እንትኸውን ኣብ ቀጽሪ ግቢ ሓወልቲ ሰማዕታት ኣብ ዝርከብ ሓደ ቢሮ ኣብ መስትያት ስብርባር ከም ዝፈጠረ ክፍለጥ ተኻኢዱሎም እቲ መጥቃዕቲ መን ከም ዝፈጸሞ ዕላምኡ እንታይ ከም ዝነበረ ድንገተኛ ድዩ ኮነ ተባሂሉ ተፈጺሙ ንዝብል ነገር ግን ምጽራይ ይግበረሉ ከም ዘሎ ሕዚ ዝበጽሕና ሓበሬታ የመላኽት እቲ ኩነታት ሕዚ እውን ብወጥሪ ዝቐጸለ እንትኸውን ሓደሽቲ ምዕባለታት ኣብ ጽባሕ ምድላውና እንዳተኸታተልና ናባኹም ምባልና ክንቀጽል ኢና